سنڌ جي ساڃاهه هوندو ته تقرير منهنجي ڪانه آهي، صرف ٻه چار بيت آهن. ۽ سنڌ جي ساڃاهه هي جيڪا اڄ گڏ ٿئي ٿي يا جٿي به گڏ آهي ته ان جي لاء. تو آ جو هو ادب سان وابسته آهن، ان جو محور ادب آ ۽ ادب جو تاج جيڪو آ سو لطيف سائين آ. سو لطيف سائين ان جوڙاء جي لاء چئي ٿو ته. صدر سين سڱ ڪري پرکنڊي پيواس. نه ته ڪير برهمڻ ڪنجي، ڪير ڄاڻي ڪيڻاس. هوند نه سنڌ سرياس، هن پرين ڪيس پڌري. ان جوڙاء جي لاء شرط اهو آهي ته عمر سڀ عشق سين پنهون جي پڇن. ريس ريزا نيون تن، تن کي پڄاري ڪن کي ڪن. ريس ريزا نيون تن کي پڄاري کي ڪن. مار ڪڏي مرن، وڏو طالع تن جو. وري شرط اهو آهي ته ان پنڌ لاء نانء ٻڌي آ جيڪو اڇڻ آ جيسين. ڪڏهن تاريء پٺتي، ڪڏهن هيٺ هلن ۾، ساميء آ سمونڊ ۾، تنبي جيئن ترندي. واڳوء وات وڃن، ته به اس ۾ ڪڇن ئي ڪين ٿي. ان پنڌ جي لاء ولاڙيو وڻي چڙهي پئي ڏسيو جهلي ڏار. ٻهڪي ٻيلائي نڪتا، ڪري قابو منجهان قطار. پسيو شينهن شڪرانا ڪري، منهنجي ڪرم جا ڪپار. هو گرن مٿي گيوار، هي ٿي ڀانئي اٺ بلوچ جا. توهان جي وڏي مهرباني. چند بيت اوهان جي نظر.